اما گوباٽو اچي ته مونکي ٻڌائجانء. اما بابو گوباٽو اچي ٿو اها توکي خبر آ نه؟ پوءِ ٻڌايانءِ ڇا؟ اما خبر ته آهي پر گوباٽي کي ڏسندس نه ته پريشر ۾ منهنجا لڱ ڏڪڻ شروع ٿيندا. مون کي ته خبر آهي عشق جي شادي ٿيل آهي. منهنجو مڙس آهي. 2-3 سال ٿي ويا آهن هن کي پري رهندي. ان ڪري ٿي چوائي. اما تون ته اڄ صفا قهر ڪري ڇڏيو. شرمائي ته ائين ٿي ڄڻ بابي گوباٽي سان اڄ ٿي پرڻجي جو مڙس جي دهشت ۾ بت ڏڪندئي. اما نئي ناهي نئي پراڻي ٿي وئي آهي هاڻي پراڻي. اما ڀلي مان پوڙهي هجان پر هيءَ محبت پوڙهي ڪونه ٿي ٿئي پئي. مان گوباٽي جي آڏو دل ڇلي نٿي سگهان. مطلب ته هاڻي اهو ڪم به مون کي مٺل کي ڪرڻو پوندو. اچو اچو گوباٽا سائين اچو پنهنجي گهر ۾ اچو. او منهنجو ڪٽي آيو کير سان هو جمالو. او منهنجو ڪٽي آيو کير سان هو جمالو. هو جمالو بابا جمالو. جنگ تي ويو ڇا بابو گوباٽو؟ ماسي سيٺياڻي تون چاچي گوباٽي کي ڏسي ائين ٿي شرمائي ڄڻ نئون توهان جو مڱڻو ٿيو هجي. چرڪي هي حالت ڏس. او چاچا گوباٽا وڃي ٿو مٽندو سٽندو. ٿورو ٿورو سڌو ٿي بيهه ڪٿي رڳ نه ٿڙي پوندئي. او چاچا گوباٽا اڄڪلهه اجرڪ جا رنگ ٿا لهن. اهو وات مان ٻاهر ڪڍ هتي ڪاري پٿر وانگر زئون ٿي وڃي. ۽ منهنجا ڦاٽل پاڇڪا هاڻي توکي اسان پنهنجي زال جي حوالي ڪيوسين. توهان ويهي پيار جون ڪچهريون ڪيو. مان ۽ چلڪڻي اندر ٿا هلون. ٺيڪ آهي چلڪڻي؟ هلو هلو اڪيلو ڇڏيو هنن کي. ڀرسان وڃڻ ڊپ ٿو لڳي ڇا؟ چلڪڻيءَ جا پيءُ مان ٿو ڀڃي. هاڻي 50 جي پراڻي نوٽ وانگر پاڻ ٻئي به پراڻا ٿي ويا آهيون. هاڻي هاڻي ڇڏ هن رهي کي کلي ديدار ڪرائي ته ڪو ڊرو ٿئي. اڄ ڪراڙي ٻوٿ مان توکي هڪڙو ڪلام ٿو ٻڌايان. ڀلي ٻڌائي ڪلام پر اهي گگ جا ڇانڊيرا گهٽ هڻجانءِ. اسان ملڻا هئاسين ملي به وياسين ڪنهن کي ڇا مليو؟ زماني وسئون ڪونه گهٽايو اسان کي مولا ملايو. او اسان ملڻا هئاسين ملي به وياسين. او ڇو نه ڪيان مان سينگار منهنجو پرديسي آيو. او ڀلي ڪيان مان سينگار منهنجو پرديسي آيو. اک ۾ آ سهڻا اک ۾. سيٺياڻي مان اهي ٽوپلا اهي سوٽ سڀ اڇلي پنهنجي سنڌي ڊريس ۾ تنهنجي اڳيان حاضر ٿيو آهيان. مان چوان ٿو ته اهو سڪل ڇيڻي جهڙو ٻوٿ مون کان پري نه ڪر. سيٺياڻي تون اهڙي شيءِ آهين جو مان توکي ڏسندو رهان تون کلندي رهين ۽ مان ٺران ٺران صدقو وڃان ٺران. اڄ ته مون کي اهو ڪلام ياد ٿو اچي. تنهنجي اک شراب خانو تنهنجي اک شراب خانو مستي ڀريو ميخانو تنهنجو روپ هڪ خزانو آهي مون کي تو ڪيو ديوانو آهي. بس ڪر هاڻي بس ڪر گوباٽا. گوباٽا اڄ ته جوانيءَ جا جوش ٿا اڀرن. ڀلا اهو ٻڌائي تون مون کي ڪراچيءَ ۾ ياد ڪندو هئين؟ سچ سچ ٻڌائجانءِ. ها اهو جڏهن شهر جي لائيٽ ويندي تون مون کي ياد ايندي هئين. لائيٽ ويندي هئي پوءِ ياد ڪندو هئين؟ باقي لائيٽ هوندي هئي ته مان ياد ڪونه ايندي هئي. مائي گوباٽا ڪراچيءَ ۾ وڃي لائيٽ تي هلندو هئين ڇا؟ ان ويل ته مان پاڻ کان ئي وسري ويندو هئس سيٺياڻي. سيٺ ڌنو وٽ LCD لڳل هئي. بس وقت ملندو هو جيس تائين لائيٽ هوندي مان فلمون ڏسندو هئس. ڏاڍو خوش ٿيندو هئس ۽ ڊراما ڏسي پيو رڳو سسڙ ڀريندو هئس. تنهنجي سر جو قسم آهي. سائو مرچ کائي پوءِ ٽي وي ڏسندو هئين ڇا؟ منهنجو مطلب آهي ته इहो छा ॾिसंदो हुए जो सूसट भरींदे? अहिड़ियूं लव स्टोरियूं हलंदियूं जो ॿिए पासे लोणो हणण जो वक़्तु ई कोन मिलंदो। उन्हनि स्टोरियुनि में का अहिड़ी स्टोरी ॾिठई जेका तुंहिंजे मुंहिंजे प्यार सां मुशाबत रखंदी हुजे? सेठियाणी, उहे स्टोरियूं त ॾमर हुयूं, पंहिंजो प्यार त अमर आहे न। तूं मुंहिंजे हिन सीने में साह में समायल आहीं न। पर गोबाटा सुणा पंहिंजे अखियुनि खे झल तूं, पोइ इहे तीर न हण पल पल तूं, पोइ सुणा पंहिंजे अखियुनि खे झल तूं। अरे मुआरो पीउ आहे या अम्मा सेठाणीअ हथ जो बोतो ठाराए घर में ढकियो आहे ऐं आछी छप थी वठे। मुंहिंजो पीउ आहे। हा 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 हा, तो वारो पीउ आहे। गोबाटा ॻाल्हाए न। अरे छोरा, शुक्र मौला, ए खुदा मेरे अबू सलामत रहे, ए खुदा मेरे अबू। अरे छोरा, ही छा थो करीं? मां कंहिं पीर जी तुरबत ते रखियल पथर आहियां छा? बाबा गोबाटा, तुंहिंजे अचानक अचण जी मूंखे एॾी त ख़ुशी थी आहे जो अम्मा सेठियाणी खे बि कोन थी हूंदई। अरे चङो चङो, हाणे ख़ुशामद जो खोदो न थी। ख़ासि है, वॾी मोहबत थी मूंसां। अरे कॾहिं का मूंखे मिस कॉल हई अथी जो हाणे थो चए त साईं बाबा तोसां मोहबत आहे, तोसां प्यार आहे। बाबा काल मूं ॼाणी वाणी न कई मैं त मतां इतफ़ाक़ आहे मुंहिंजो आवाज़ ॿुधी रोई ॾी, छो त हिक ॿिए खां परे हुआसीं न, इन जे करे। अबा मवाली, हाणे हिकिड़ो कमु कर, छॾ पीउ खे त आराम करे, तूं पंहिंजे होटल ते वञी चांहि बि खणी अचु, केक बिस्कुट बि ॿ टे खणी अचु। पोइ पैसा ॾियो। अरे हया शर्म कोन्हे को छोरा, पीउ खां थो पैसा वठे पियो। अम्मा सेठाणी, मां छा कयां? तोखे ख़बर बि आहे मां मजबूर हां। असुल में छा आहे, होटल जो कारोबार धंधो हलायां मां थो, पर सॼे कारोबार जी निगहदानी करे थी पावली। पावली मूंखां टके टके जो हिसाब थी वठे, इन करे कंहिंखे मुफ़्त में चांहि प्यार मूंखे डॉक्टर झलियो आहे। हा, डॉक्टर झलियो अथई। असली नफ़्स में इहा बीमारी पइजी वई अथई नाफ़रमानीअ जी। अचे वठो पैसा। अम्मा सेठियाणी, चांहि मूं वटि 40 में हलंदी आहे, तूं 30 थी ॾी, माना मुनो कोप आणियां न। ईअं ई करे बाबा, मुनो कोप आणियां न। जे न पुॼी सघो त पोइ इन रहे टिहारे ॿई कुंडूं ऐं चूसजो। हल, अहिड़े पुट खां त इहा खट खाली चङी आहे। ॾिस त सही, पुट पीउ खां मां खां पैसा थो वठे। ओ ॾाइण ॾाइण, ईअं न चओ औलाद जे लाइ, जहिड़ो आहे तहिड़ो आहे। माण्हुनि जे मुंहं में त आहे न, निपटो त नाहे न। मां बि पुटे थी आहियां इन जे सिर जे करे, न पिटी थो करे। सेठियाणी सिर ॾींदी आहे, सुर नाहे ॾींदी, न त सिर विञाईंदी। हा ख़ैर ख़ैर, तूं चवें थी त बसि बसि। हा हा, हाणे आणे छोरो चांहि चला। गोबाटा, कराची वए खोड़ थी, उते मसालनि वारियूं भाॼियूं, होटलनि जा खाधा खाई खाई आंटरो ई सुकी वियो। मां तुंहिंजे लाइ कुटी ठाहे आई आहियां मखण। सोना साईं, इहे तकलीफ़ तो छो पे करे, पर जे हाणे मिठड़ी कुटी ठाहे आई आहीं त पोइ पंहिंजे हिननि प्यारड़नि हथड़नि सां हिन ग़रीब खोबाटे खे हिन दिलि जे अंदर में वेठल पखीअ खे चुॻाए चुॻाए चुॻाए। अल्लाह जो शान आहे, बांदर बि साईं मखण में कुटी था खाइनि। छा चयई मिठले? कुझु न, कुझु न। तो भाभी जे नाले कुझु चयो? मूं चयो त केॾो ख़ुशि नसीब मुड़ुस आहे त ज़ाल जे हथनि सां मखण में कुटी थो खाए। असांजे नसीब में रुॻो दाल ऐं तड़का लिखियल। छा थो चवें? हा, छा थो चवें? जेकॾहिं अथई न पैसा त वञी वठी आ मखण, त तोखे बि ठाहे खारायां। बसि सोना साईं, हाणे ड्रो थी वियो। तुंहिंजा कुर्ब कुर्ब सदको वञा ऐं कुर्ब तुंहिंजा। न न, सभु खाइणी अथई, मां तुंहिंजे करे ठाही आहे। मां बकरी थोरो आहियां जो कख पन चरी वञा। मूंखे ॾे, मां कुटी खावां, मां बि हिन घर जो नियाणो आहियां। तकियूं वेठो आहे, तारा अटकाई वेठो आहे। मां बि चवां त गोबाटे खां निड़ीअ खां गिरह ई नथो हले पियो, छो? पर इहो तूं आहे नज़रेल। ऐं चिलकणी ठाहे ॾेसि हिनखे। अम्मा, हिनखे छॾ, هي ته آهي ئي سڪڻو بکيو. باقي جيڪڏهن بابو ٿورو ڏينهن بچائي نه ته مون کي ڏجانء. گهوٻاٽا، اٿي ته اندر هلي ٿي ڪٽي کارايائين پئي. هو ڏسين ٿو ته تارا اٽڪايون ويٺو آ. لڳي نه توکي نظر. هل ڙي بندوق تنهنجو ٺڪا. قسمت سائين جنهن کي ڪٽي ڪانه ٿي وڻي ان کي زوري ٿا کارايو ۽ جن کي وڻي ٿي ان کي ذرو به ڪونه ٿا ڏيو. ماسي ايڏو گهڻو نه کارائيس ڪٿي طوطو مري نه پوي. ظالم طوطي کي نه مار. بدتميز هاڻي گهڻيون اکيون نه وجهي ويهه لڌا. تنهنجو وات به ٽم ٽم ڪري ٿو نه. نه نه ڪونه ٿو ڪري. چلڪڻي هي ڏسين ٿي نه مٺل هي سڄي نظر هي گهوٻاٽي جي کاڌي. هاڻي جي گهوٻاٽي کي ڪجهه ٿيو نه ته پوء خبر اٿو سيٺياڻي سر ڏيندي سر ڪنهن کي به نه ڏيندي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.